نخس خوينا دلا نجرا مبار زد لنا نعناون السو سلازخونه من كاست راح يزد لنا مالتي
عجقن كبرات تغتتلتلو البحر ميديا خميت وعلو كمي تمسيو اندابلكو نايلوم ما عنتي مدبي قدم مجماري لوم مشت كاتو ينيرو مدبي بزخونا قن ناي يوتيوب خستاي سلازقات أماني يوتيوب عاتيمون اللو سقع تمليسي نام مدبي زاتو زخونا خستاي كسدد بزبل حساباتي جميري يزلخو يا بطعم طعم زيناتاتن أقداسي بتحدوغن أسكافي بتحدوغن كأزي بفلاي نيرترا حقازي إزي تمدو زبهالن زركب مستن حيالاتن هبتماتن زبهالها قرات وقعو زخونا ببتصح غيركا مزرراب شقرات حبيل كان مفتح مدبات مقبار أزي እቲ ኣገዳሲ ዝኾነ ንተፈላለያ ሃገራት ኣብ ጣውላ ኮፍ ኢልካ ክፍታሕ ዝከኣል ነገራት ኮፍ ኢልካ ክትፈትሕ ምኽኣል ምብፃሕ ብጣዕሚ ካብቲ ሓደ ፅፉፍን ስሩዕን ዝኾነ ኣከያይዳ መንግስትና መንግስቲ ኤርትራ ስጋዕ ክንደይ ክቡርን ሕፉርን መንግስቲ ከም ዘለና ብርድኢት እምበር ብሃውሪ ዝኸይድ መንግስቲ ከም ዘይብልና ዘርእየካ በዝን ወዲ ከምዝኒ ማለት እዩ ምናልባት ብእንግሊሽ ተፃሒፉ ነይሩ ኣብ ናይ ተስፋ ኒውስ ድብል ይወፅዩ ንዓይ ግን ኢንጂነር እዩ ሰዲድለይ ምናልባት ኣቐዲመ ርእዮ ነይረ ግና ናቱ ምስ ሰደደለይ ከዓ እስከዚያስ ክሰርሓላ ኢለ ብላ ዘለኹ እሞ ምናልባት ድቕቕ ድበለ ስለ ዝኾነ ኣብቲ ዘሎ ከም ብበልኩም ክፍትነ نوح كاس لزقبر خيم بوبكو منالبات بابا قبل ندحر سميعكم النسي مسنا قريتو مالتي كاب انجلش ناب تجرينيا ترانزليت غيري اللغة بناي جوجل حجز كم ببالكم كجمري اوكي ابز حلفة 48 ساعات اب ملا قرنا افريقيا زي تلمد نجر كجنفل ጸኒሑ ስሩዕ ዲፕሎማሲ ኣይኮነን ምሳሌያዊ ምብፃሕ ኣይኮነን ምክልኻል ዳግመ ኣቀማምጣ ኣይኮነን እዚ ንሪኦ ዘለና ዝያዳ ኣብ ዙርያ ወሳኒ ህሞት ዓበይቲ ዞባዊ ሓይልታት ስቕ ዝበለ ኣሰላለፋ ይመስል ኣብ ውሽጢ 24 ሰዓታት ጥራይ ምንቅስቃስ ነፈርቲ ላዕለዎት ኣኼባታት ንኣዲስ ኣበባ ኣስመራ ካይሮ ፖርት ሱዳን ኣንካራ ቴል ኣቪቭን ኣራኺቡ 7 ትርጉም ዘለዎም ስጉምትታት 5 ርእሰ ከተማታት ብዙሓት ተዋሳእቲ ሓደ ዝቕልቀል ዘሎ ቅዲ ኢሉ ኣሎ ካብ ዲፕሎማሲ ናብ ውሳነ ዝሰጋገር ክልል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ ምስ ቀዳማይ ሚኒስትሪ አብይ ኣሕመድ ንምዝርራብ ኣብ ኣዲስ ኣበባ ተረኺቡ ኣብ ቅድሚ ህዝቢ እቲ መልእኽቲ ምርግጋእ እዩ ነይሩ ብውልቂ እቲ ትርጉም ዝኸበደ ይመስል ነይሩ ኣብቲ ዞባ ዝርከቡ ዝተወሰኑ ዕጡቃት መሓውራት ድሕሪ ደጊም ክፅወር ኣይከኣልን እዩ ኣብ ተመሳሳሊ እዋን ናይ ስዑዲ ናይ ብሕቲ ጀት ኣብ ኣስመራ ዓሊባ እቲ ግዜ ኣገዳሲ እዩ እቲ ምልክት ንጹር እዩ ነይሩ ኤርትራ በይና ኣይኮነትን ሪያድ ድማ ከም መንጎኛ ደላላይ ስልጣን ኮይና ትቀውም ኣላ እዚ ተሓላቂ ዲፕሎማሲ ኣይኮነን ዝያዳ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ምስ ምዕራባዊ ትራክ ይመስል ብድርድር ዳግመ معقان إثيوبيا كورس انتدأ
كورس انت دا استخاخيلا حدا ساقطي زفتر سئلي انت زي كوينو سعود عرب نخلتيو تدالو تمثل ترك كاب مونغنيا ناب اوبريتر يساقاقر أقوما أنكاراون زمعبل زولو يمثل حنتي نايس اللي أنا فاري تركي أب حادة تهواسي بوتا قبتي نتقنبل زي كونس نموههاد كم زعلبت يقلت كلتا نايت عنت نفرتي تركي بوتا دراوي مسمرات ناب ايربورت سودان قطن توقعيزن أبز قدام سنبت سقلخن رئينا اتمال اختي شلل إلكا كتحالفو أتقامي سرحيتاوي متحببار تركن قبطن كاب تقدم حجي زعامو خوينو يرأي قبل علي دما كاب اقادا زتقبرلا مركب ناب بورت سودان التأتو ناي تعنت نفاري روسيا وسيخكا اتي سئلي يسفح أسر موسكو سق إلو يعبي كخون أيكلن إيو مستي إنات معاراري زخيد زولو زمثل ناي كايرو أنكارا أخسيس يسلف إزي كمزي إلو انكولو بورت سودان نبعلا تغيير الله دحري حجي من محداراوي ودقت راي زيكونه كم استراتيجيكاوي مأكل قرصي يحز الله مسمرات قرب نطوفات كوينوم يرأيو وتادراوي موهاد زتوادده يمثل سراوي السودان نزعابي معرف يدالو خمزولو بنتصور يرأي إثيوبيا أبتحتي تخرت أبت مساسالي أوان مس موساد زتأساسرت نفاريت قدمي مبقاسا نتصور أوان نسالاسا دقايق دو نمبال أب أديس أبا كم زعرفت يقلت حتصير مبصح كبيد مال كسكم يخيل إيو سليا مكففال مرققات وي أقامامتا زتاقال لخوينو حاد حقي يقول له إثيوبيا أب مأخل صبق جيو بوليتيكاوي أقالبو إيازله اتزعبي حتوغن بزحت زوبا وحيلتت بتتقاراري أنفت انت تسليفهم زخونة حدا ناي دقة مشارختي نأديس أبا كاب زوسخ تغطي ككلا خللا يخيل ديو ميزان كبدت ناي مزوار بوتا يتسبب كمزولو يحبر استراتيجيكاوي 0 ساعات أنصار وتهدراوي 0 ساعات أب منغو من جمار تخسن مودأتا أمارات ستاتن فللي الله وتهدراو 0 ساعات قداموت تخسي زتكوسولا هموت إيا كومو أيكونن استراتيجيكاوي 0 ساعات كل أماراتي من قدي سق إلو زعطو هموت إيو إزي درو أبزخ خون يخيل إيو إزي ترقوم إزي قنع انتخينو شعو إثيوبيا كتملالس زلوا كفلي إنا نكي يخيد الله عاده إمارات عرب تساتفو ناي مخحد عقما يفتن الله كلته أبسجري دوبات مسمرات قرب كم كمركوس عطوات وجلتات إنا وسخة زخيد زولو درت
የጋጥሞም ድሕሪ ሕጂ ለውጢ ይመጽእ እዩ ዝብል ሕቶ ኣይኮነን። እቲ ሕቶ እንታይ ዓይነት መልክዕ ክሕዝ እዩ ዝብል እዩ። ዝተወደበ ምስሓብ ወይ ሃንደበታዊ ምዕራፍ ይብል። እዚ ትርጉም እዚ ቁኑዕ እንተኮይኑ ሽዑ ኢትዮጵያ ክትመላለስ ዘለዋ ክፍሊ እናነከየ ይኸይድ ኣሎ። ኢማራት ዓረብ ተሳትፎ ናይ ምኻድ ዓቕማ ይፍተን ኣሎ። የደግመልኩም እየ ዘለኹ ኣብ ስግረ ዶባዊ መስመራት ቀረብ ዝምርኮሱ ዕጡቓት ጉጅለታት እናወሰኸ ዝኸይድ ዘሎ ደረታት የጋጥሞም። ድሕሪ ሕጂ ለውጢ ይመጽእ እዩ ዝብል ሕቶ ኣይኮነን። እቲ ሕቶ እንታይ ዓይነት መልክዕ ክሕዝ እዩ ዝብል እዩ። ዝተመደበ ምስሓብ ወይ ሃንደበታዊ ምፍራስ ውሁ ዝሰፍሐ ዳግመ ምትዕርራይ እቲ ዝቕልቀል ዘሎ ኣሰላልፋ ከምዚ ዝስዕብ ይሕብር። እዚኣ ፅብቕቲ እያ ትመስል ዘላ። ስዑድ ዓረብ ኣብ ልዕሊ ብዙሓት ርእሰ ከተማታት ፖለቲካዊ ምትግባር ቱርክን ግብፅን ብወተሃደራውን ብስለያዊ መስመራትን ምውህሃድ። ሳልሳይ ሩስያ ብፖርት ሱዳን ኣቢላ ተኣቱ። ኤርትራ ኣንጻር ኢትዮጵያ ናይ ጸቕጢ ካርድ ሒዛ። ቀጠር ኣልጀርስን ምናልባት ኢራን ኣብ ወሰን ደረጃ ሒዘን። ቻይና ብጥንቃቐ ትዕዘብ። እስራኤል ኣብ ኣዲስ ኣበባ ጽልዋ ክትዕቅብ ትፍትን። እዚ ማዕቀፍ እዚ እንተደኣ ሒዙ እቲ ንዕዘቦ ዘለና ቀሊል ናይ ውክልና ግርጭት ኣይኮነን። ኣብ ዙርያ ሱዳንን ቀርኒ ኣፍሪቃን ዝካየድ ዞባዊ ዳግመ ምዕቃን ሓይሊ እዩ። ሰዓት 11:59 0 ሰዓት ኣይሃረመን። ሰዓት ግን ሰዓት 11:59 ኮፍ ኢለ ክትንትን ትኽእል እያ። ናይ መወዳእታ ደቂቕ ኣብ ኣዲስ ኣበባ ኣቡዳብን ዋሽንግተንን ገና ኣብ ዘይውሰዱ ውሳኔታት እዩ ዝምርኮስ። ምዕባለ ምውጋድ ይውገድ ድዩ ወይስ ይብገስ? ኣብቲ ቁልፊ ተዋሳእቲ ምጉዳል ምዕባለ ዳግመ ውዳበ ወይ ምግጣም ይመርፁ ድዮም ዝምርኮሱ እዩ። ንሕጂ ሰማይ ወጥሪ ኣለዋ፣ ኪዳን ይተርር ኣሎ። እቲ ዞባ ድማ ኣብ ወሰን ወሳኒ መጠወሪ ደው ኢሉ ኣሎ። ታሪክ መብዛሕትኡ ግዜ ዓው ኢሉ ቅድሚ ምንቅስቃሱ ሱቕ ኢሉ ይንቀሳቐስ። ቀርኒ ኣፍሪቃ ኣብዚ ሕጂ እዋን ኣብታ ጽምው ዝበለ ህሞት ክትህሉ ትኽእል እያ ይብል። ነዚ ዝመስል ጽሑፍ ኣውፂኡ ናይ ተስፋኒውስ ዝበሃሉ ማለት እዩ። ዝበዝሕ ግዜ ዳሓን ዝኾነ ክስታያ ትገብር እዩ። ብድሕሪኡ እውን ነዊሕ ብጣዕሚ ነዊሕ እዩ ጽሒፉ ዘሎ። እዚኣታ
እያ ሕጂ እዚ ንሪኦ ዘለና ኣቀራርባ ኹን ኣካያይዳሲ ናይ ብሓቂ ናብ ፅቡቅ ገፁ ዝኸይድ ዘሎ መስል ኣሎ መቸም እተን ጎረባብቲ ሃገራት እንድሕር ተሰማሚዐን ሓቢርካ ናይ ምስራሕ ሓቢርካ ናይ ምክልኻል ናይ ዞባኻ ድሕነት እንድሕር ደኣ ሓባራዊ ስራሕ ሰሪሕካ ኩሉ ግዜ ብደገ ዝመፅእ ከግድዓካ ወይ ከዳኽመካ ኣይክእልን እዩ ምትሕብባር እንድሕር ኣሎ ኩሉ ግዜ እቲ ሓደ ካብቲ ሓደ ስለ ዝደሊ እቲ ሓደ ካብቲ ሓደ ስለ ዝተሓጋገዝ ኩሉ ግዜ ነቲ ብደገ ዝመፅእ መእተው እውን ስለትኸልኦ ፅቡቅ ኮይኑ እዩ ዝስማዓኒ ብድሕሪኣ ከዓኒ ሓንቲ ብዛዕባ ኣብ ካናዳ እንታይ እዩ ኣጋጢሙ ደድሕሪ እዛ ሓፀር ደርፊ ከስማዓኩም እየ ፈጠርት ብርሃን ብትሕቲ ፈጣሪ ፈጠርት ሰላም ተቐኒት ናሕድሪ ኣዋር ሓበን ተቐዲኖ ማድሪ ሳላ ንኽሰትና ቀበይኑ ዝበሕሪ ሕጂ ውነንገስ ዋን ወጋሕታ ሳላ ዝነቐስና እንዲው ሓሊፉ ቀውታ ዕማም ቅድሜና ንዘሎ ኢድካ ንበሎ ያ ኢደ ኢድካ ምባል እዩ ዘሎ ኩሉ ግዜ ብሓንቲ ኢድ ትጠቃዕ ደይኮነስ ብክልተ ኢድ ትጠቃዕ እቲ ዝበለፀን ዝማዕረገን እዩ ዝኸውን ማለት እዩ እዚ ኣብ ካናዳ ኣጋጢሙ ዘሎ ትብሎ ዘላ ዝሓፍትና ብጣዕሚ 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 ከየመስገንኩ ክሓልፍ ኣይድልይን እየ ምክንያቱ ዝበዝሕ ግዜ ንሕና ከም ስደተኛታት ኮይና ክንመፅእ ከለና እቲ ሸኸም ናይቲ ቤተሰብ ድዩ ወይ ክሰርሕ ኣለኒ ገንዘብ ክህልወኒ ኣለዎ ድብል ሓሳባት ድዩ ወይ እውን ንመፃኢ ዲና ኣስፋ ሓቢልና ደይ ንሓስብ ኮይና ኣይርዳእንኒ ብፍላይ ብፍላይ እዞም መንእሰያት ኮንኩም ትመፁ ደቂ 17 18 ኮንኩም ትመፁ ፕሊስ እዚ ናይ ዝሓፍትና ምኽሪ ኣዝዩ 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 ጠቃሚ እዩ ንዓኻትኩም ምክንያቱ እቶም ከም በዓል ንሕና ምስ ዓበና ምስ ኣረግና ንመፀና ዕድመ እውን ኣይውስንኒ ትምህርቲ ሲ ዕድመ ደረት የብሉን ንትምህርቲ ዋላ ወዲ ሰብዓ ኮንካ ከማና ኣእምሮኻን ሕልናኻን ድሕር ደኣ ዝሰርሐልካ ኮይኑ ኣለዉ መሊኦም ንፈልጦም ኣለና ደቂ 60 ደቂ 65 ንፒኤችዲ እግሪ ክገብሩ ኢሎም ዝቕፅሉ ስጋዕ ሕጂ ዘለዉ ኣለዉ ንፈልጦም ደቂ 18 ደቂ 19 ደቂ 17 መፂኹም ግን ኣብ ክንዲ ኣብ ሓንቲ ዓዲ ተሰዲድካ እንድሕር ከድካ ፈቲኻ ዲኻ ከይፈተኻ እቲ ናቶም ባህሊ ድዩ እቲ ናቶም ቋንቋ ድዩ እቲ ናቶም ኣከያይዳ ድዩ እንድሕር ደኣ ምስኡ ክትመሳሰል ዘይትኽእል ኮንካ ንኽትነብር ኣዝዩ ኣዝዩ ከሸግረካ እዩ ብፍላይ ቋንቋኦም ብፅፈት ክትክእሎ ስለ ዝኽእልናዮ ኣይኮናን ንሕና ሕጂ ዝተማሂርና ኢና ንብል ግን ኩሉ ስለ ትኽእሎ ኣይኮነን ካልእ እትረፍ ግን ከዘራርበካ ዝኽእል ተሓቲትካ ክትምልሰሉ ትኽእል ሓቲትካ ክምልሱልካ ብዝኽእልሉ ዓይነት ሕቶ ክትሓትትን ከተብልን ግን ክትክእል ኣለካ ፖስጣታት መፂካ ባዕልኻ ከፊትካ ኣንቢብካ ተረዲእኻ ሽግርካ ክትፈትሕ ክትክእል ኣለካ ኣይኮነን ግን ናይ ውሽጥኻ ሽግር ከማን ኩሉ ሓላፍ መንገዲ ፈልጦ ማለት እዩ እንድሕር ደኣ ኩሉ ደንብ በልካ ኮይኑ ንኩሉ ሓግዘኒ ጥራሕ እንድሕር ትብል ኮንካ ፀገም ይኸውን ማለት እዩ ሚስጢር ዝበሃል ሰ ኣይህልወካን ካልኣይ ነገር ገንዘብ ከተምፆ ትኽእል ኢኻ ብፍላይ ነቶም ንኣሽቱ እየ ዝብል ዘለኹ እቶም ንኣሽቱ እውን ብትኽክል ስድራና ክንሕግዝ ትብሉ እንድሕር ኮንኩም ወይ ካልእ ፀገማት ወይ ስራሕ ኣቢለ ክፍትመ ዝደሊ ዝብል ሓሳብ እንድሕር ኮይኑ ዘለኩም ኩሉ ግዜ ኣብ ኤውሮጳ ኹን ኣሜሪካ ዋላ በዓል ካናዳ ናይ ትምህርቲ ወረቐት ክህልወካን ተማሂርካ ሕጋዊ ዝኾነ مش كم زي حفتنا تبلو زلا فرجت غيركا ناي تمرت ورقه حسكاسي بحق بطعمي شجاري ابز عدم بهم عينتات نحر ترخيب كاسي
እዚ በፍጹም ተኣማንነት እውን ሓድሮም ኣይክእልን ይንዓኻ ንክቆፅርኻ ማለት እዩ ኩሉ ግዜ ድሕዝዎ ፖይንት ኣሎ ከመይ ኢኻ መን ኢኻ እንተዋይ ኢኻ እንታይ ጌርካ ነርካ ቅድሚ ሕጂ ቅድሚ 10 ዓመት ኣብዛ ዓዲ ዝኾነ ኩሉ ነገር ገበን ጌርካ እታ ፀላም ነጥቢ እንድሕር ፅሒፎምልካ ነይሮም ስፓር ፕሪካ ድብልዋ ኣላ እሳ እንድሕር ዳ ገይሮምልካ ፀኒሖም እሳ ንክትከይድ ብውሕዱ 10 ዓመት እዩ ዝወስደልካ ድሕሪ 10 ዓመት ምናልባት የልግስዋ ኮኑ እንተደይ ኮይኑ ግን ኩሉ ግዜ ኣላ ዝኾነ ኩሉ ነገር ምስ ትገብር ዝኾነ ኩሉ በደላት ምስ ትፍፅም تا برشن مركات أنا كان أي متوعت شن كان قطر خان عمت مرات كانت أنا 4 قطر زبلون الله أنا عن صوت الحراب لمن نات كريجسترين بمولي إزموتهم كل ريوة من مخان كاسي أو أخلو خستاخ بروخوليهم سلازي بجاهاتكم من أسيات إذا حفتنا أنا كبزح كم تساقيرات قلت أدلخ قلت أنت زي كالكو ግን ኣብዚ እውን ብዓይንና ንሪኦም ስለ ዘለና ኣብ ክንዲ ኣብ ቲክቶክ ምውዓል ኣብ ፌስቡክ ምውዓል ኣብ ደድልን ኣብ ደየድልን ከም ምውዓል ኣብዛ ዓዲ 15 ዓመት ዝገበሩ 16 ዓመት ዝገበሩ ኣለዉ እንታይ ይብልኹም ዘለዉ ይትሰምዖም እንታይ ትብል ከም ዘለኻ ይሰምዑኻ ሓንቲ መዓልቲ ሽዑሲ ወረቐት ዘለኩም ጥራሕ ኢና ክንሕዝ ንኽእል እንድሕር ተባሂሎም እንታይ ኹም ክትኮኑ ዋላ ኣብዛ ዓዲ እውን ከምኡ ገብርዎ ኣለዉ ولا ملو بملو اخستاي بلو امبر زخونه سرح قدم زين دا ركتت كتاعتو ديخا دا صريت كتاعتو ديخا دا غلخ كتاعتو ديخا سي بزح ناي قانقان ناي غلن كمان سي بزح حتوتات سي اي بلول كان منيرو لو ما كنكم يكونن مش دو طرح تخيل ديخا قانقا تزارب كان اي تزارب كان طرح ديكون تدي دبلوما دي ولا زخونه ناي مسكر ورقت سي كافت بيت مرتخخ ما تسألك اللو كابي كم تمهرك كل سوس حسكخت ما تسخت كيلا لك سلازت نحنا زقبرنا يجيكا اسخطكم اي تدقومو تمهيركم ابزبلت الدرجة بتصحكم دبلت ادومو استخفلكم صرحو دا حيش ولا تمرتي بعلفلت إلكم قوانقوا خيتردأكم قلا خيتردأكم موالكم أب قلت أمطن كتحلفوه سلازم بجاخاتكم بفلاي تمن أسيات تمن أسيات كاب عسران حموشان سقع سالها زلخم اتنك قبراز قبئن كتقوبرو تقولوا قالكم أبز عدي سبنسكا سم أندراس بروك بلواتا ناي موداتا ناي إنباندرار تمرتي ناي شودن مهار الله إسا سبنسكا سوم أندراس بروك تبلوا السختو الدقوة تبوغي ورقتكم تحزو دحري ورقتنا يزلك كايكونن ورقتنا يزلك كايكونن ولا سكن معلتي حنتي 15 تخون هابوانا تانو بسخمما زخانة بشودن سي زخانة عينت انت غازيت عليهم كتنببو انت بتي في ديهم زينا عند سمعهم من دنببكم كتكودو انت فيلم تاديهم بشودن كتريو انت قلديهم بقلق تريو أباب زلهم ما عندهم سبب تزم الكوتو عنقا بو نتو عنقا أصلهم دو فوتنو إذا تبلو زلا بتعمي محزني بتعمي دحزن بخندي كرتات لكم ماتكم كندي أشحتكم كفيلكم سدرا أمني أبكب دحق إفافاناتكم جانا حنت نجر كي جبركم كلكم تصور حلوز نوركم عدد دلومتكم وعدن حجي نعود وتباهي الكاتجا في فكاخت انت خوين سمعكم ما قال اوت هاجرات تبع الافريقيا زغبر كستاي انت تسال اسي ابزي ابع اوروبا ما حجن كله سب كمان سيت امنت كوغدلو المخانم كتفلط لكم ابزي شو دن قربتي ترد بوليم اجب حدون سمعيخه زي كاين العلو دا امبر تي ناي مزوار ماكينا قال منتات كو تخلو زغبرو نغرات خستات ك غبرو خوليم كوموتات عينت صقماتسي كغاطم خيلي انت ترخيبكا شو دن منالبات
لوهاتهم لملماتهم بزح خستا يخونون اب حق متصو خلو جن زي حقو نجر كتقبر كل خاجن اي قد فخانهم ولا ندحره معلتون مو الكا درجة طور كون كاخات نبر سلاز بجاخاتكم هيوتكم اي تتصلموتو تسديدكم اللهم كاب صدراكم تفليكم نفسكم تفليكم نخلي يتعامون እዚ ኩሉ ኸርተት ኢልኩም መፂኹም ከዓ ሕጂ ኣብ ክንዲ ኮፍ ኢልካ እቲ ክትገብሮ ድግባእካ ትገብርሲ ኣልሜኖ ስጋዕታ ሶም ስጋዕ ክንዲዚኣ ክትበፅሑለኩም ድብልኹም ስጋዕ ኣብ ኣሲ ክትበፅሕዋ ክትክእሉ ኣለኩም ግድነት ምክንያቱ ሰብኣይን ደሊኽን ጭሕምን ፀሊእኽን ዝበሃል ነገር ድተመሰለ ስቑልካ ኣይኮነን መፂና እምበር ኣይመፁናን ከም መፃና ከዓኒ በትናቶም ሕጊ ኢና ክንከይድ እምበር ብናህና ሕጊ ክንወስዶም ኣይንኽእልን ኢና ንሕና ኢና መፂና እዮም ዘለና ንሳቶም ኣይኮኑን መፂኦምና ስለዚ በጃኸትኩም ኤርትራውያን ኣሕዋተይ ብፍላይቶም መንእሰያት ትምህርቲ ገደብ የብሉን እንዲ ግን እዞም መንእሰያት ንምግጋይ ገበናት ንምስራሕ ኣዝዩ ተቐባሊ ዝኾነ ኣእምሮ እዩ ዘለኩም ስለምንታይ ኣይርዳእንኒ ንኽትመሃሩ ዝቕበል ኣእምሮ ደይብልኩምሲ ንገበናት ንምግባር ትገብርዎ ትኸድዎ ኣካይዳ ብጣዕሚ ሓደገኛ ኣይትፈርሑ እንዲኹምከ ፅባሕ ንጎስ ከም ዝተኾነ ኸ ኣይትብሉን ኢኹም ከምዚ ናይ ባዕሊ ዓድና ኣይኮነን ዲስሚስ ተባሂልካ ኣለኻ በሊሎም ጥራሕ ሰጎኻ ሽዑብ ድላይካ ኸድካ ኸ ትመሃር ወይ ከዓ ክስታይ ትገብር ከምኡ ይኮነን ኣብዚ እንድዕፍትናትኩም ኣይፈልጥና ይበዓል ካናዳ ግን ከም ዝብሎ ዘላ እንድሕር ኮይኑ ልዕሊ 3500 ሰባት ተለኪንካ ተለኻኺንካ ክትጠፍእ ሕጂ ከዓ ሓንቲ ሰዓ ከምኣ ስለ ዝረኸቡ ከዓ እንዳጎርጎሩ መዋእለ እዮም ዝኸዱ ሕጂ ንባዕልኩም ፀቢቡኩምሲ ነቲ ካልእ ዝመፅእ እውን ተፅብብሉ ከም ዘለኹም ክትፈልጡ ኣለኩም ወይ ነቲ ካልእ ብስነ ስርዓት ዝኸይድ እውን ከየዳናገረ ተማሂሩ ክሓልፍ ዝደሊ እውን ተፅብብሉ ኣለኹም ስለዚ እዛ ናይዛ ሓፍትና ኣገዳሲት ኮይና ስለ ዝረኸብክዋ ንዓኣ ከስማዓኩም እየ ፕሌስ ኩልኩም ክቡራት ተኸታተልተይ ላይክ ኢልኩም ሼር ክትገብሩለይ ብትሕትና ሓተኩም ኩሉ ክሰምዖ ስለ ዘለዎ ሰላም ከመይ ትኾኑ በብዘለኹም ሰላምን ጥዕናን ዘለዎ ግዜ ክሕልፈትሉ ተስፋ ገበር ምሳኹም ደለኹ ሓፍትኹም ፌርዜ ቅሩብካ ጠፊቐኒ ግን ድሓን ተመሊሰ ኣለኹ ኩሉ ግዜ ከዓኒ ሓበሬታ ንኸመሓላልፍ እየ ድመፀኩም ናይ ሎም መዓልቲ መደበይ ከዓኒ ኣብ ሓደሽቲ ንካናዳ ድመፁ ኣተኪረ ክዛረብ ኣጋጢሙ ደሎ ሽግራትን ከዓ ማለት እዩ መብዛሕትና ኣብ ካናዳ ንቕመጥ ምናዳ ኣብ ኣልበርታ ደለና ደለዉ ሰባት እኳ ፈሊጦም ምኾኑ እዮም ብዙሓት ሰባት ከዓኒ ብቋንቋ ኣምሓርኛ ብትግርኛ ብዙሓት ሰባት ተዛሪቦም ደለዉ ማለት እዩ ሎም መዓልቲ ክብሎ ደልየ ደለኹ ናብዚ ዓዲ ክንመፅእ ከለና ክንገብሮም ደለና ነገራትን ክንጥንቀቐሎም ዘለና ነገራትን እየ ክዛረብ ማለት እዩ ንካናዳ ክንመፅእ ከለና ኦሪየንቴሽን ይወሃበና እዩ ድሕሪ ክንደይ ሲቲዝን ኣፕላይ ክንገብር ኣለና ኣፕላይ ምስ ገበርና ንሲቲዝን እንታይ እዮም ድሓቱና እንታይ ነጥብታት ክነማልኣ እንደለና ቅድሚ ንሲቲዝን ኣፕላይ ምግባርና ክንደይ ግዜ ይኸድ ወስደልና ኣብቲ ንሲቲዝን ንዳለወሉ ግዜ እንታይ ክንገብር ኣለና ኣበና ተወኪረ ክዛረብ ብሰንኪ ከምኡ ዘይምግባርና ከዓነ ኣጋጢሙ ደሎ ሓደጋ ንክዛረብ የመፅእ ደለኹ ማለት እዩ ንካናዳ ክንመፅእ ከለና 3 ዓመት ሲቲዝን ክትገብር ትኾንካ ኣብ 3 ዓመት ኣብ ካናዳ ክትቅመጥ ኣለካ ወይ ከዓ ተዋህሊሉ እቲ ግዜኻ 3 ዓመት ናይ ምፅናሕ ኣብ ካናዳ ክህልወካ ኣለዎ ለበላት ካብ ቦታ ናብ ቦታፈላለየ ካብ ኦንታሪዮ ናብ ኣልበርታ ገለ ይፈላለየ ግን ሕጂ ብናይ ኦንታሪዮ ክዛረብ ትኾይና ለበል 4 ወይ ለበል 5 ክትበፅሕ ኣለካ ንኣፕላይ ንክትገብር ሲቲዝን ማለት ለበል 4 ለበል 5 ክንብል ከለና ኣብ ESL ማለት ኣብ ቋንቋ ናይ እንግሊሽ ትበፅሖም ለበላት ማለት እዩ ወይ ከዓ ኣብ ካናዳ ዝተማሃርካዮ ሰርቲፊኬት ክህልወካ ኣለዎ ማለት እዩ ቋንቋ እንግሊሽ ክኸውን ይኽእል ካልእ ዓይነት ሞያ ዝተማሃርካዮ ኣብ ካናዳ ክኸውን ኣሎ ግን ኣብ ካናዳ ኣብ ውሽጢ ካናዳ ኮይንካ ዝተማሃርካዮ ሰርቲፊኬት ክህልወካ ኣለዎ
إتا جد ندحتو لكن نايقوان قا إنجليش مالتي مخناتو أب كندا تقمت انت لغا كندا خان حانت كابتن قوان قواتات تتقملن كأني إنجليشا إنجليش وي فرنشا تتقم سو إنجليش أتنا إنجليش تزارا باي بوتا انت لغا لبل 4 وي لبل 5 إنجليش كتبت حلكا أب على مونتريال انتو خوينو قا فرنش سلد الزارو غاناتهم كلوان خلي نسو سلد يفضو أو أعطو كيرا تزارا باي دلين يقن حانت كابتن كتن مال انت لكا مالتي سو جيغاتات دفتصن دلو أب سيتيزن كحطو خلو حدشتن كندا دمصو دغبو دلو جيغاتات مالتي قدامي نجر 3 عامت وهابنا انتلو سيتيزن ابلاي كنغبر اب 3 عامت بارت تايم سي بأونلاين ولا 3 غزي نسوم كتمهار انت خليخاتن قوانقوا مالتي بأكال كتكيتو خنكا بعل ادمنتن كالغاري قال قرب غزي وسدالو بأكال كتمهار اب اونتوريغن منم تصدم يلن كيتكا ابلاي غيركا قوانقوا كتمهار تخليخا بعل ألبرتا إدمنتون كالغاري كذاب حجد سامع كوجن بأكل كتمهار قرب جزء وسديو بارت تايم تلكاجن بأونلاين 3 جزء مع تختمهار 3 جزء نصومون كتمهار تخليها مالتيو سو إذا جيركا تقوم قخا تنلبل دبلوها خطبت تخليها شعو أبلاي تقبل سيتيزن مالتيو أب حبرة سبنا نحبش حبرة سب زقات أمدلوجن أب 3 عامت أب كندا جيركا أكندنا عا بلكع تندبلو خانت بتاعت عمال إيكا أبلاي تقبر سرقة تجمير مالت سرقة خبها الكل انتاي نمنجست تقشش دلها مسيلكا ننفسخا تقشش ننفسخا تقشش خلها نمنجست دحسخا مسيلكا جن أب زيت وطقلو حدا خاتاتو دلها ويك أب زيت وطقلو بعلخا كبادو خنبلو كباتا أرتلخا مالتي سو حدا كاب انتايو يجوزو سيرتيفيكيت فيك سيرتيفيكيت أسريحو يجوزو مالتي لبل 4 ويك تدل دلو كابهم لبلات دلو وبوتاتات تدل دلو لبل ناتهم لسيتيزن أبلاي كجبرو سيرتيفيكيت فيك أسريحو أبقى تلبلتي أكن دبتصحو سيرتيفيكيت أبلاي كجبرو مالتي مغنياتو أبلود كتجبرو لك ناي سيتيزنشيب أبلاي كتجبر كلها أيدينات كاديو ناي كل نجار تدلك أبلود كتجبرو لك حنت كاب انت سيرتيفيكيت كانت مهاركا مالتي ريبورت ناتكا كارد ريبورت دي وات ايفر ريبورت كانت مرتدوها بكا مالتي سو نعا ابلود كتجبر خلخا ابي نايت مرت 5 مهاركا انتاي لبل كم دبصحكا اب انجلش كندي نيرونات كانطبي اب ماتس كندي نيرونات كانطبي انجلش طرح انت خوينكا توسد نيركا اب انجلش كندي نيرونات بخاغله كل اب اغلصي مالتي تمهاركالو بيت تمرتي ازي حازو اسكا مهاركالا بيت تمرتخا مالتي سو تمنغست سدون قرو منغستي كونه أبلاي كتجبروا خلهم نسام صدتكم لهم of course نت Ministry of Education كأحد ومن نتاد أبلاي زي أتمرت زي أبعتها ماهرة دبلكا نعكس الدد الله ويكأخذوا ولا لا وإيميل كجبر الله إذا تما هرايزي كستون استبهلا لا بالكام زبط حدي مساخ اختبها لا إذا تما هرايزي ما تسمع يفلتوني مسانا أبزع بيت مرت زي أتما ماهر يفلتوني اختبلا حقي so بسنك كام زي جازيكم سيرتيفيكيت أبلاي مكبار فتنا خد خلهم بأونلاين فتنا خد خلهم كفيلكم بسبعة مفتان حنتتا سيرتيفيكيت مجزأ كالاي كأني بعلخا كنت تفتنوا ناي سيتيزنشيب مسمت أكاني كفيلكا بسبعة كام مفتان تجميرا مالتي ننفسكم أبلاشكم نحبرتسكم أبلاشكم نتي أب كندا دقم دنبر إيرتراوي أبلاشكم حد 3,500 دخوم إيرتراويان citizenship ناتهم dismiss كوين الله مالتي ممتاز أب 3 عامس لبل 4 كتبصحي كالكا أب 3 عامت بارت انت تيك توك كل على 3 ساعات خات تيك توك تقبر كاب صراحة مسمات خات تسرح انتو خينكا ليت تسرح انتو خينكا خان لعليو خات تقبرها بسوشيال ميديا هاي قرمك درف خطري موف خطري بونت أكيب كخصتي أبقى بارات كتمسي لعلي أخات قبر دلخ نتانا عخات دليك هيواتك وحسن الدلوا نزع عدزن خدمت كندي كارت الدبالك أبو مسمت خاصة أنا تحق دبالو خام ختال دقات أمدلو شكراتي زي إذا 3,500 سباسي أمنت من تايم حجتناتهم ساسبند تباهيلو دولاناتهم سيتيزنشيب أمنت من تايم اتدمت انت بسنك نغوط إن أدد رحوس لبهالكم يزحبتي معري قنا يتكخي هابكي إذا مخرطات زي دقاقين كتنا تحبري مناتهم ما بدلو مناتهم وردوهم دلو تم تلكي ممزلوون بخمي عينت كفتنوا مخوليهم of course
أنا جزئي كونكون وأنا خستاي كونكون الحريرم مرة قاعد خم طلع من المكان كم زبالك يواتي Ministry of Education ترى قاعد ولا نتوم بحق إيوه بسرعة زخودون ولا أنت رخبوت ناي education ون من البات زي متأممان كم دقنا تفطني لون كفطنوا مخولم أجتي ناي بحق إيه دتصعرت عيرون نتقنقوا دخاله كوصيو أتي سرح ليلو دحلفها أبقى رخبة مالتي ويكا يا ندعي بتعمل دحزن عينت واقع كيف يلغن دمتاكم ريسبكت داي مهاب ننفسهم قدامي نجر سب ننفسه ريسبكت داي بتخوين نتري دحالفو شجرات داي استبهلالو إذا كل شجر حالفكم ماتيهم سأنا تحق مختال أبزي دل ساسبند آتيهم نتي حبرة سرناتكم كأي دل شمهيكم ما مالت حجي إرتراوي الكأب زخون بيت صحفة كتكيد كلها أملكت حتى خطأت إرتراوي إثيوبيا كوين كأب زخون بيت صحفة أبلا كتقبر كلها نزخون نجر زاد ليك نجر أملكت حتى خطأت مخنيات حقاود يتنسي خايد اللي خنا يبحق لي ولا فيك لي دفلت نجر يكون سو نعوك صابدت أريو أملكت حتى آتو بسانك بسانكي ديتا قداس النت كيوريوس مخان كيرلس كمان كيرلس تدخل معكم محاشوكم نير كيرلس بمخان إذا خلوا قاتمو مالتي إذا راح يكون لايسنس ناي مكينا مزور دي بالكم ناي كندا مكينا خم انشورانس دي بالله كأني مكينا ندا زوركم تتحسكم حدا غاز جبركم حدا غاز يجبركم بوليس حازكم كأني معت لهم سو نت درايفر لايسنس كوت زاد اللي خاني معت نجرك عشان كيركم لهم مالتي نسكم هيواتكم سلدي يقدسكم عبيتناتكم سلدي يقدسكم وحسناتكم سلدي يقدسكم خون ويك أشللتنتكم خونكم داقبركم نتي تقدسوا هيواتو بسلام كمرح زدال إنه زخون نجر بتحقاونتك خدا زدال لقد تبلاشوا لهم مالتي سو سلمتين أبكن زنبات صحت لنا سلمت أبسلست عمسي لبل فوركم بتصحي كأننا أبسلست عمسي نحنتي كلاس كتودات شعات تسومون يدوس دلك سو 4 تسومون سينكم أبسلست عمت 4 تسومون لبل فورتا بصحاكم درايفر لايسنس لك اعتماهيركم ديكم ويك أنك تعدد حاسكم ودمتكم نعاءات رقيمكم تدد اللي فتناتات غيركم تحقاوت محاسينكم انشورانس نميكيناهم سأني زي أمقبار أبكن دي نقرتناتكم ورقات كومبليت لتبلاشير إذا خاطر فتوهم كن أي تزاربوا لنكم إتدحريكم دمت كي مهاروا لكم أي تزاربوا لنكم سو نسخهم كم تجاجيكم كلهم أو ناي سيتيزن كدل أنت داليخا سيرتيفيكيت كوستا شيء لكم كأن نسخهم تبلاشيكم كله نخال سبقات تحبوا سو بليز حلاف النتاوي عنكم نقبرد نجر كل نجر حقا والنت زمال أقخونا له بقى ما تعينا خنفلت على نقصنات قبل هيك لأن مخنات قال عدخات سديتك هيوتك كتقير حاسبك توت أنت لها نشتاعكم كان so please زي حسابولا عريوة نزوم ساسبند خوينكم دلهم كاني أملخ قال فتح يمسالكم so يحواتي please بتحقاو النوتو نخيل نتنواتو عدي حقو خبيرنا مخناتو حقي يلنا عدنا لكان دخات واتس دلخا حانت موتسيت أفكا انتاي دا أبعد حق مسمات أخاد أصلا انتاي حق دي تختل دلخا so حق دي يكون زي اللي نسخاخ حقاو النتفلو كتقبرع تدلني خمالتي so please زي حسابولا نزي فلت أدلو سبك فلت كأشير قوار وازا فيديو بحجهم تقبر تحاسب دلهم كان بليس تتوابلو بتحقاو النتو خيدو يغني لك على معلتي بخالق حبريت أخصاب تمتكم أبزز لكم وسلام طحنا من لكم thank you يا كلكم كم سمعكم منبر زي أقاطي مزلا بتعمد حزني لكم تلاها خمي خوين دلو مالتي كاب حجني نيوغن تسفى قبر تمرتخونهم نتهم بحج دموت صديو على نتهم بحجهم إذا حسبوا زلو ديم تمرتخوني إذا حفتنا كابل بي يمسكناكي بتقدس النتك مالتي بزح بيدي بزح حبريتها تتهبي أخي بتعمي كبد بلا مسكنة بتحكن داول كنا إذا حفتنا هو هندنكا طرحي دلنا أو كل يخا أب كندا طرحونا يكونن فورجتي زبزح ጊዜ ስደተኛታት ኢና ንገብሮ ስለዚህ ካብkom ዓይነት ገበናት ክንወፅእ ጥራሕ እዩ ዘለና ዓቕምና ንገብር ተኽእልናዮ ንኽእሎ እንተደይከኣልናዮ ከዓ ከም ንኽእሎ ከዓ ንፅዕረሉ
ደይከኣል ነገር የለን ኣነ ክንደይ ግዜ ብቁፅሪ ተሪፈ ስጋዕ ሕጂ ብሰንኪ ቁፅሪ ካልእ ክመሃሮ ዝደሊ ነገራት ክመሃር ኣይከኣልኩን እቲ እዚ መንግስቲ እዚ መንግስቲ ሾደን ሓተቶ ክገብሮ ዘለኒ ግን ገይረስ እሰርሓሉ ኸማን ኣለኹ ግን ካብዚ ዝሰርሓሉ ዘለኹ ግን ካልእ ድሌታት ስለ ዝነበረኒ ካልእ ዓይነት ስራሕ ሰርሕ ስለ ዝነበርኩ ኣብኡ ኣብቲ ዝሰርሓሉ ዝነበርኩ ሞያ ክሰርሕ ከዓ ድሌት ስለ ዝነበረኒ ኣጋጣሚ ኮይኑ ግን ቁፅሪ መባልዕቲ ኣይኮነትን ኣነ ግን ቋንቋይ ተማሂረ ናይ ቋንቋይ ወረቐት ኣለኒ ናይ ስራሕ ናይ ስራሕይ ወረቐት ኣለኒ ኩሉ ኣለኒ እቲ ዝደለኽዎ ግን ካልእ ነገር እዩ ነይሩ ኣይኮነለይን ትድሓስክዎ ሒዝ ዘለኹ ይፍትን ከዓ እንተኾነ ኸውን እንተደይኮነ ከዓኒ ዋላ ሓንቲ መንበረይ ድኸውን ኣለኒ ከዛርበን ንኽእለኒ ቋንቋ ኣለኒ ተሓቲተ ክምልስ ክእል ሓቲተ ክምልሱ ለይኽእሉ እዚታት ቁርብተይ እቲ ግሩንድ ድበሃል ጥራሕ እቲ ቤዝ ድበሃል እንድሕር ሒዝካ ኸማን ፅቡቕ እዩ ከኣላ ኣይትኽኣላ ግን ባዕልኻ ትገብራ ከም ባዕልኻ ትገብሮ ድበልፅሲ የለን ማለት እዩ ሓገዝ ዘይደሊ ሰብ የለን ኣብ ትምህርቲ መፅኻ ኩሉ ሰብ እንዳሓተተ እንዳተሓተተ እዞም ኩሎም ኢንጂነራት ፕሮፌሰራት ዶክተራት መምሃራን ወሬቨር ኩሉ ከይሓተተ ሓግዙ ንኸይበለ ኣይኮነን በፂሕዎ ባጀላ ገዚእኻ ብደይ ሕጋዊ ክትከይድ ሸርኮት እዚ ድራይቪንግ ላይሰንስ ከምኡ ብገንዘብ ተገዛእ ጌርካ ክትከይድ ገለመለ ግን ሓደ መዓልቲ ሽግር ምስ ዘጋጥመካ ታሕቲትካ ከማን ኣይትምልሶን ኢኻ ኣብዚ ዓዲ ከዓ ብጣዕሚ የኸቢድ ሕጊ ከም ናይ ኣፍሪቃ ምጥፍፋእን ኮራፕሽንን ገለመለታትን የለን ማለት ኣይኮነን ክህሉ ክእል እዩ ግን ከዓ እስኻ ከም ካልኣይ ዜጋሲ እቲ ንዓኻ ዝህልወካ ተቐባልነትን ነቲ ወዲ ዓዲ ዘለዎ ተቐባልነትን ግን ሓደ ኣይኮነን እምበር ኣብ ቤት ትምህርትታት ሓደ ግዜ ብምሉኡ ዲስሚስ ገይሮሞ ከም እንደገና ተምሃሮ ክፍተኑን ከብሉን ተሓቲቱ ብዙሓት ነይሮም ሕማቕ ተሰምዖም ምክንያቱ ብስርዓት ዝሰርሑ ስለ ዝነበሩ ማለት እዩ ኣይንደግሞን ኢና ድበሉውን ነይሮም ግን ፈትዮም ፀሊኦም ተዘይደጊሞሞ ፍታ ደለዎ ጠጠው ብሎ ከም ሰቦም ግን ካልኣይ ግዜ ኣብ ፈተና ኮፍ ከም ድብሉ ኮይኖም እዮም ቤት ትምህርቲ ሙሉእ ማለት እዩ ብሰንኪ ሓደ ክልተ ናይ ፈተና ድተዳለወ ክስታይ ስለ ዝሰረቑ ንኩሉ ከዓ ዓዲሎሞ ድሽየጥ ሸይጦሞ ገለ ገይሮሞ ዳሕራይ ንኩላ ተላኻ ከም ትኸውን ማለት እዩ ልክዕ ከምዚ ሕጂ ዝሓፍትና ተቕርቦ ደላ ማለት እዩ ስለዚ ኤርትራዊ ሓቦ ጌርኩም ቶም ብፍላይ ቶም መንእሰያት ኣነ ኣብቶም መንእሰያት እየ ምክንያቱ ዝኩሉ ዝሓለፍኩሞ መከራ ዝኩሉ ዝሓለፍኩሞ ስቃይ መፂኹም ኣብቲ ድሓኒ ድበሃል ዓዲ መፂኹም ኩሉ ኦፖርቹኒቲ ከለኩም መሳርሒ ከለኩም ካልእ ትረፍሲ ኣብ እንታይ ካ ትብሎ ኣብ እንታይ እዮም ድብሎ ላይብረሪ ከይድኩም ከማንሲ ቆፀራ ጌርካ ከረድኡ ዝኽእሉ ተፈላለዩ ክሕግዙ ዝኽእሉ ሰባት ኣለዉ ድሕር ደይ ተረዲእካ ከይድካ እውን ሓቲትካ ከረድኡ ዝኽእሉ ኣለዉ መምሃራንካ እውን መሰል ኣለካ ክትሓቶም ኤክስትራ ድምህሩ ሌክስ ሄልፕ ድብልዎ ብዛዕዲ ማለት እዩ ካብቲ ሰዓታት ናይቲ ትምህርቲ ሓሊፉ ሓገዝ ዝግበረሎም ተምሃሮ ድኹም ዝበሉ እንድሕር ኮይኖም ወይ ዘይተረድኦም ወይ ዘይወድእዎ ዕዮ ገዛታት እንድሕር ኣለዉ ወይ ድበርትዖም እሞ ክሰርሕዎ ደይከኣሉ እንድሕር ኣሎ ሰዓት ዝግበረሎም ምፍለየሎም ከይዶም ከዓኒ ኣብኣ ይምልእዋ ማለት እዩ ሕጂ ሳብ ከምዚ ዝዓይነቱ ዓለም እንዳነበርኩም ብናይ ስርቅን ብፎርጅድ ዝኾነ ክስታይን ከምኡ ጌርኩም ንነብስኩም ተለኪንኩም ሰባት ክትልክሙ ቁኑዕ ኮይኑ ስለ ደይተሰማዓኒ ናይ ዝሓፍትና መደብ
ብጣዕሚ ካፍቲ ብሉጥ ዝኾነ መደብ ኮይኑ ረኺበ ኣለኹ ንግዜኡ ስጋዕ ምስ ካልእ ነገራት ትመፃና ተስፋ ገብር ግን ኣብ ድሕሪ ሕጂ ክትመፃና ከላ ብጣዕመን ዳሓሸን ዜና ሒዛህልና ክትመፅእ እቲ ጣዕመን ዳሓሸን ዜና ሒዛህልና ክትመፅእ እንድሕር ኮይና ከዓ እቲ መንእሰይና ኹን ወይ እቲ ኤርትራዊ ዝበሃል ጥዑም ዝኾነ ስራሕ ምዝሰርሕ ማለት እዩ ተደይ ኮይኑ እንድሕር ደየለ ካበይ ኣብ ኣርያ ከተምፃልና ጥዑም እቲ ዘሎ እዚ ከዓኒ እቲ ዝፀበቐ ስራሕ እዩ ምክንያቱ ኣሕዋታ ኹኑ ኤርትራውያን ኹኑ ዋላ ኢትዮጵያውያን ኹኑ ዋላ ደቂ ካልእ ሃገርና ዝቋንቋ ድሰምዑ ሲ ካብ ከምዚ ዓይነት ሓደጋታት ንክድሕኑ ኢላ ዝሰርሓቶ ስራሕ ስለ ዝኾነ ብጣዕሚ ኣገዳሲ ሓበሬታን መልእኽትን ካብ ሓደጋ ንምድሓን ንነብስኻ ካብ ሽግርን ካብ ጥርጠራታትን ንምውፃእ ኣዝዩ ኣዝዩ ሓጋዚ ስለ ዝኾነ ኩልኹም ነዚ ትሰምዑ ዘለኹም ሼር ክትገብርዎ ብትሕትና ሓተኩም ማለት እዩ እንተኽኢልኩም እውን ኣብቲ ናታ ከይድኩም ሳብስክራይብ ጌርኩም ሼር ክትብሉላ እሞ ኩሉ ክሰምዖ እቲ ብካናዳ ዘሎ ዲ ዋላ ኣብ ኤሮጳ ዘሎ ንኩልና ዝምልከት እዩ ንኩሉ ስደተኛ ዝምልከት እዩ ምናልባቶም ነቲ ቋንቋና ዘይርድእዎ ይርድእዎን እዮም እቲ ዝርድኦ ግን ይርድኦ እቲ ስደት ተኾነ ወዲ ይውዳእን እዩ በቲሉ ሲ መንእሰይ ይወፅእ ኣሎ ስለዚ ዝኩሉ ሽግርን መከራን ሓሊፍካ መፂኻ ከዓኒ ኣብ ክንዲ ሰጥ ኢልካ ብሩህ መጻኢ ክህልወካ ኣብ ክንዲ ምፅዓርካ ኣብ ዘይተደለየ ነገራት ምእታው ናይ ብሓቂ ብጣዕሚ መሕዘኒ እዩ ስለዚ ተለኻኺንካ ምጥፋእን ከምቲ ዝበለቶ ትድፅላእካ ነገር ብሰንኪ ሓደ ክልተ እስኻ ከድካ ፍትመሰልካ ሕልው ዝኾነሉ ስራሓትን ኣብቲ ብፃዕርኻን ተማሂርካ ብግቡእ ሰዓታትካን ግዜኻን ኤነርጂኻን ወዲእኻ ደምፃኻዮ ነጥብታት ከድካ ኣብ ገለ ከምዚ ዝበለቶ ከድካ ክትሓትት ኤርትራዊ ድብል ሽም ዝተሰምዐ ጥራሕ ኣብ ዓይኒ ጥርጣረ ክትኣቱ ከለኻ ካብኡ ዝኸፍእ ስክፍታን ካብኡ ዝኸፍእ ርእሲ ምድናንን ክህሉ ስለ ዘይክእል ነታ ኤርትራውን ብዓብኡ ከምኡ ዓይነት ሽም ከነውህባ ቁናዕ ኣይኮነን ስለዚ ፕሊስ ኩልኹም ቶም ኣብ ጌጋ መስመር ዝነበርኩም ኣቲኹም ሞኒኹም ሕጂ ዋላ ሓንቲ ሓንሳ እንድሕር ተጣላቂኻ ኢኻ መዋፅኦ ፍጠረልኩም ኢና ንብል ነቶም ድመፁ ግን ከምኡ ዓይነት ምኽሪ ናይ ዝሓፍትና ዓይነት ምኽሪ እንዳመኸርኩም ብግቡእ ትምህርቶም ተማሂሮም እታ ወረቐቶም ሒዞም ሂወቶም ክመርሑ ክንመኽሮምን ክንምዕዶምን ይግባእ ኢለ ይሓስብ ማለት እዩ እሞ ክቡራት ተኸታተልቲ ሉል ባሕሪ ሚድያ ናይ ሎማዓንቲ መደበይ ኣብዚኣ ክውድእ በዛ ሙዚቃ እዚኣ ገይረ ክውድእ ዘለኣለማዊ ዝኽርን ክብርን ንሰማዕታትና ይኹን ዓወት ሓፋሽ ብርሃን